القصہ۔ اے شمئے براتانی اے فصل ہشتم مضمون گندگ معشوقہ و کشگ رقیبہ، یعنی امیر ہوشنگ نہ رقیب امیر ارسلان۔ القصہ وشی مدت چار شپ و روچ ہمے طور ہمے منوال گوست۔ صبح روچ، چارمی روچ صبح پدا امیر ارسلان بہ تماشاخانہ رفت، بہ خدمتا مشغول بیت کہ خدمتکار کمر وزیر اتک، بہ خواجہ کاووسا چیزے گوشتی۔ کمر وزیرا گوشتہ انشپی باندا شپ من تماشاخانہ لیب کناں، بازی کناں۔ اسباب بازیاں حاضر بکن۔ انشپی پتر شاہ وت امیر ہوشنگ و تماشاخانہ کاینت۔ خواجہ کاووساں عرض کو پہ چماں۔ چشم۔ و با کارکناں تماشاخانہ ای گوشت کہ تماشاخانہ جارو بکناں، پرش کالی پچ بکناں، گرپیاں، کمرہاں کہ ہستن تماشاخانہ توکا، بلے چے بہ چو ہوٹلے نہ مزنیں سبکاں۔ نی سمبینگ بیاں، کمرہ کہ ہستن، کمرہ اندرستاں تمیز بکناں، جاڑو بجناں، پادشاہ کہ ای زامات کہ ہم امیر ہوشنگ نا۔ و بالاخرہ ہم پرشان پچ کو، کمرہ ممرہ کہ گرپہ ہستن، گرپہ گس سمبہینتاں، تمیز کتاں و صندلی و تخت درو، میز صندلی درو ردیپی ایر کتاں، تماشاخانہ چو مثل بہشت پیما آراستہ کت و سمبہینت۔ وسائل بازی کنگ ء، لیب کنگ ء حاضر کتاں۔ امیر ارسلان وقتا روچ ء اے روگ ء گا وقت غروب ء روچ زرد ء وتاری بہ حمام ء رسین، سر و صورتی وتی صفای دات و عطر و عنبر و عود وجہ وتی زلپانی مشت، وتی گد شوکیں جوڑی گورا کت، داخل تماشاخانہ بیت، لونگ لانکی ماں کمرا وتی سرین ء بستی، بہ خدمت ء مشغول بیت۔ یک ساعتے چہ شپا گوستگ ء چراگان ء روشن کتاں، روک کتاں، وسائل بازی حاضر کتگ تاں، حاضر کتنت و تمام بازی کن کہ کام بازی کناں، اے پادشاہ مہلوک ننداں سیل چاراں، لیب کناں۔ بالاخرہ و خوشبواں عود و عنبر و چیزاں مثلاً سوت کنت کہ ہوٹل تماشاخانہ وشیں بو بکنت۔ مردمان دستہ دستہ رمب رمبا رونت و کایاں صندلیاں نندنت کہ یک برگا آوازے چست بیت، آواز برو برو با آوازا در اتک۔ وقتی آواز برو برو چست بیت تو واجہ بہ گوشاں رست کہ پادشاہ وت وزیراں پیداگ و پوت شاہ و امیر ہوشنگ بہ ہمراہ کمر وزیر و امیراں من در تماشاخانہ اتکاں۔ من توکا پوت شاہ امیر ہوشنگ من غرفہ قرار گپتاں، کمر وزیر ہم نشت۔ وقتی کہ چم پتر شاہ درمیان آ تمام جمعیت گا با آفتاب جمال و قد و با اعتدال و ہمے پیما زلف و خال جوانی برومندی امیر ارسلان کپت۔ جوانی دیتی کہ چہ قد و ترکیبا و صورت و انداما آئی یعنی مٹ من دنیا توکا نیستا۔ ہر کسا بدیتیں گوشتی کہ سبکا پرشتہ ای یا حورے۔ چہ آئی خوشگلیا، آئی جمالا بے مثالیں، خوبصورتیا بے مثالیں کہ مٹ نیست آئی دنیا توکا۔ چم پتر شاہ حیران منتاں، حیران بیت۔ و صورتی آئی چارت، حیران و حیران چمی پمائی دوتکن کہ نیم ساعت، ساعت چارت چم چستن کتن۔ نی ہمشیں واجہ چہ کمر وزیر ء جست کو۔ چہ کمر وزیر ء جست کو کہ اے جوان کئے کہ بہ جلال خدا کہ تا بہ حال چوشیں حسن و جمال مردم ءَ من ندیتہ۔ اے مردیں چکے پسرے ہستیں، تو اے پجا کارے یا نہ؟ کمر وزیر عرض کت، اے پسر کہ در پشت بساط کاوچی اوشتاتہ گوشئے؟ پوتشاہ گوشت، بلے ہمشی کہ ہمشی من گوشوں۔ کمر وزیر عرض کو، قربان بباں، اے الیاس پرنگی ایں، خواجہ طاووس برات ءِ، خواجہ کاووس ءِ چک ایں۔ پوتشاہ گوشت، خواجہ طاووس؟ اے خواجہ طاووس کہ دروازگ ءَ ما آئی سپرد کتہ، دروازگ نگہبان ایں۔ کمر وزیر ءَ گو عرض کو، بلے قربان بباں۔ پوتشاہ گوشت، بگوشی شراب بیاری تا آئی ءَ شری سر من بگندوں۔ کمر وزیر ءَ یک نپرے پہ خواجہ کاووس واسطہ دیم دات کہ بہ الیاس ءَ بگو شراب مزمزہ بہ خدمت پادشاہ بیاری۔ آ شخص رفت بہ خواجہ کاووسی گوشت۔ خواجہ کاووس ءَ بہ امیر ارسلان گوشت و کہ فرزند پادا شراب بزیر بہ خدمت پادشاہ بریں۔ پادشاہ خدمت ءَ رئیں شراب بریں۔ امیر ارسلان ءَ کاوہ سینی من دستا گپت، گوں خواجہ کاووس ءَ چہ سیڑیاں، پلیاں چہ سیڑیاں واجہ ہمے گرپیگاں برزا رپتاں۔ امیر ارسلان در برابر پوتشاہ تعظیم کو، احترام کو، گوں زبان فصیح، گوں زبان اصل سبکاں پرنگی فصیح گوشتی۔ چی گوشت؟ آئی احترام واسطہ یک شعرے وانتی۔ گوشتی، گرگ از مهابت تو به ره ماندن میش را بردارد از زمین و به دوش شبستان دهد. روزگارت همه خوش باد که در دولت تو روزگار همه خلقان به سلامت گذرد. عیسی بن مریم عمر و دولت ءَ تئیگا باز بکن۔ پوتشاہ محو جمال و تعریف و بلاغت امیر ارسلان بیت۔ بہ کمر وزیر گوشت، اے چک پہ خواجہ کاووس ءَ بازیں۔ کجا بیتہ اے کہ من دہنی ندیتہ بیتہ؟ کمر وزیر عرض کو، قربان بہ، اے چک 2 ماہ ہستیں کہ بہ اے شہرا اتکہ و تمام امیراں آئیا پجا کاراں، مکرر آئیا ہر روچ من گندگایاں۔ پوتشاہ گوشت، کجا بیتہ 2 ماہ ہستیں اتکہ؟ کمر وزیر عرض کو، اے پسر بہ سن 8 سالگی چہ مکتب خانہ تتکہ۔ خواجہ طاووس ہم ہرچی جستو کتگی آئی ندیتگی۔ مدت 10 سال ناپدید بیتہ۔ تاں 2 ماہ ہستیں وتی پت کرا اتکہ کہ ہوائے مثلاً عشق پت مات پائی سرا کپتگ و اتکہ بہ نشان وتی پتی در گپتہ و پتا ہم بہ دست ناکوگی داتہ کہ ہنی شاگرد خواجہ کاووس ایں۔ پادشاہ دیم گوں امیر ارسلان کت و گوشت، اے بچک، در اے مدت 10 سال تو کجا بیتگے؟ امیر ارسلان در برابر تعظیم کو، احترامی اشت، عرض کو، قربان بو، من بندہ در طفولت ہوائے تفریح و سیل کنگ بہ منی سرا کپت۔ در اے مدت 10 سال تمام جزایر چین و ہند و ہفت جزیرہ، ہفت کلاد پرنگ سیلوں کتاں، ترتوں و لہتے جاگہ علم بازیں ماہر بیتوں، ہفت زبانوں یاد گپتہ۔ در اے اوقات پدا دوستی منا حب وطن و ہوائے پت ماتوں پہ سرا کپت و اتکوں وتی پت گورا۔ پتا ہم پتوں وتی در گپت۔ ہنی 2 ماہ ہستیں کہ مہ قہوہ خانہ ءَ وتی ناکو کرا خدمت کنگوں، کار کنگوں۔ پوتر شاہ چہ تعریف و فصاحت و بلاغت و حسن و قد و اندام ءَ حیران بیت و بہ خواجہ کاووسی گوشت، در حقیقت حیف ایں کہ اے جوان گوں اے محسنات شاگرد قہوہ چی بہ بی۔ لیاقت شی بازیں، اے بایدیں منی دربار ءَ بیاری یا منصب شوکیں شی بنداں۔ من انچیں منصبے کہ شی لیاقتی بیتیں۔ لیاقت مثلاً مزنیں منصب شما دوں۔ انشاءاللہ وقتے کہ چہ کارا سیرگا پارگ بیتیں، ہلاس بیت و تو وت الیاس ءَ در بارگاہ ءَ بیار، تا شریں شغلے کارے با آئی ءَ بداں کہ بیکار ممانی۔ خواجہ کاووس ءَ عرض کو بہ چماں، لیکن پتر شاہ و امیر ہوشنگ و امیراں ہرچے چارتے بہ امیر ارسلان سیر نہ کت۔ آ شپ ہچ کس چہ اہل تماشاخانہ ءَ بہ بازی ءَ ہچ توجہے نہ کتہ۔ تمام بہ محو جمال امیر ارسلان بیتاں۔ امیر ارسلان ہم کہ چست و چابک ءَ، یعنی چو زرنگ و چالاک ءَ خدمت کو کہ خدمت پتر شاہی کت و شرابی دات تا آ کہ بازی تمام بی، مردم تمام شنگ شانگ بیتاں۔ پتر شاہ ہم چہ جاگہ پاد ات، بہ خواجہ کاووسی گوشت، باندا شپ ہم لیب ہستیں بازی کہ یک چنگ گوشی، یک چنکے جواہر ماں دامن امیر ارسلان رتکی و امیر ہوشنگ و امیران ہم ہر کیا، ہر یکیا دامن امیر ارسلان چہ زر و جواہرا پر کت۔ آ شپ بہ اندازہ 10,000 تومان گوشی بہ امیر ارسلان دات، پول دات و تمام چہ تماشاخانہ رپتن۔ بعد چہ روگا پتر شاہ و امیران، امیر ارسلان، پتر شاہ امیر ارسلان تمام زران جواہران بہ خواجہ کاووس داتن۔ مردم ڈنا رپتن، چراگان تماشاخانہ خاموش کتن، کشتنت، در بست، بہ وتی لوگا رپتن، بہ استراحت مشغول بیتن۔ ایدگہ روچا روچ گل رنگیں بہ امر ملک خلاق، بہ امر اللہ تعالی، با فرہنگ چہ دریاہاں پر نہنگیں و کوہاں پر پلنگیں سر بہ در کوزی، سری ڈنا کو، روچا گوشگیں و عالم دنیای چہ وتی نورا خوشگلیا روشن کت۔ دگر روز کائین لبت زرنگار ز دود از رخ دهر زنگ ظلام. برآمد بر ایوان نیلی حصار، نگو نثار شد رایت شاه شام. در آیگا روچ جانتاب مانند ہر روچ عیش و شادی برقرار بیتگا۔ امیر ارسلان پدا بہ تماشاخانہ رپت، لیکن ملکہ آپاک ماں بالای تخت زرنگاریں گوں صد تمکین و وقار نشتہ بیتگا کہ چہ در تالارا سر و کلہ خواجہ یاقوت ظاہر بیت۔ در برابر تعظیم کت، پاروک لکا جست کت، خواجہ کجا بیتگئے دوشی؟ ماں تماشاخانہ چہ بازی بیتہ؟ خواجہ یاقوت عرض کت، ملکہ راستی لوٹے عرض کنوں، من نہ پہمتہ۔ ملکہ گوشت، مگہ تو تماشاخانہ نہ بیتگئے؟ عرضی کو، پرچیا بیتگوں؟ ملکہ گوشت، پس تو مرتہ بیتگئے کہ نہ پہمتگئے، سبب تی مات بئیگئے چے بیتہ حیران بئیگئے؟ خواجہ یاقوت گوشت، قربان بہ من، تئی پت ما تمام محو جمال الیاس پرنگی بیتگیں، پسر خواجہ طاووس بیتگیں۔ بہ محض آ کہ الیاس پرنگی نام بہ گوش ملکہ رسے، بے اختیار دل آئی رتک، دل لگے سٹ سٹ جنگا و قلب آئی لگے تپش کنگا، یعنی زیزیت لگے جنگا۔ رنگ آئی اصلاً عوض بی، ملکہ حالی دگرگون بیت و دست پادی من لرزگا لگتاں۔ گوں وتی گو اے دل گاپے۔ چہ اشکنگا نام یک بچک کاوچی یے، پرچی من اے نمونہ بیتوں؟ آئی کئیں؟ بہ خواجہ یاقوتی گوشت، خواجہ مگہ چک خواجہ طاووس چونیں جوانے ہستیں کہ پتوں و ایدگہ کسانی کہ من تماشاخانہ بیتگاں، بازی ندیتہ، محو جمال آئی بیتگاں۔ خواجہ یاقوت گوشت، ملکہ، نزانوں، بہ جلال خدا قسم کہ چہ خلقت آدم دہنی خدایا مثل الیاس پرنگی چہ حسن و جمال اڈ نکتہ۔ بعد چہ اے ہم مثل اے جوان بہ دنیا نیتیں۔ و مرچی ہم در کرہ زمین، یعنی آئی مٹ و ثانی نیستیں و تمام پرنگ، حتی در تمام دنیا، در تمام دنیا مانند آئی بہ دنیا نیاتکا، وجودی نیستیں آئی۔ کسے کہ بتونتیں در حسن و جمال گوں آئی برابری بکن، نیستیں۔ دوشی تی پت، زامات، تمام امیراں چم چہ دیما آئی چست نکتہ و جنین و مردین کہ در تماشاخانہ بیتگاں، محو تماشای آئی مشغول بیتگاں۔ ہچ کس متوجہ نبیتہ بازی چے بیتہ۔ خواجہ یاقوت آ اندازہ تعریفی کت کہ نزدیک بیت کہ پارولکا جان بدنتیں۔ چہ اشکنگا یکیں نامہ کہ عاشق و مائل بیت و گوشتی، خواجہ یاقوت، یک خبرے چہ تو جست کنوں۔ بہ جلال خدا اگر راست بگوشے، 1000 اشرفی بہ تو داں۔ خواجہ یاقوت ءَ گوشت، بگوش۔ ملکہ ءَ گوشت، خواجہ، در حسن جمال، قد و خوشگلی، جوانی الیاس پرنگی ءَ بہتریں یا امیر ہوشنگ ءَ؟ خواجہ یاقوت ءَ گو، ملکہ، دشمنی بہ عیسی بن مریم ءَ کتہ۔ 100 نفر مثل امیر ہوشنگ باید آئی غلامی ءَ مہ گوشا بکناں۔ امیر ہوشنگ کہ سہلیں، اگہ ترا بد میتیں، بہ جلال خدا، در حسن جمال 100 مثل تو کہ مشہور ئے دنیائے، بہ گرد ہاک آ، یعنی ہاک و دنزاں آئی پادگاں شما نرسے۔ چہ خوشگلی تو باید آئی تو کنیزی ءَ بکنے۔ مگہ ماتے کہ چوشیں چکے مٹ بہ وجود ءَ بیاری، ہرچے بگوشوں کم گوشتہ۔ ملکہ دین و دل ایمان تمام بہ تاراج رفت۔ در ظاہر ءَ خواجہ یاقوتی گوشت، خواجہ تو ہزیان گوشگ ئے، یعنی دروگ بندگ ئے، یعنی یک چکے کاوچی ءَ چہ ما خوشگلتریں۔ خواجہ یاقوت ءَ عرض کو، بلے چہ شما خوشگلتریں۔ ملکہ ءَ گوشت، من انشپی بہ تماشاخانہ ءَ کاؤں، اے بچکا من گندوں، اگر من چہ آئی خوشگلتر بیتوں چی؟ خواجہ یاقوت ءَ گوشت، گوش و پونزا منیگاں ببر۔ لیکن اگر آئی چہ تو خوشگلتر، خوبصورت تر بیت گڑا چی؟ تو من گڑا دگہ چی دئے؟ خواجہ یاقوت وت ملکہ شرط بندگ انت۔ ملکہ سرکاری کلنگ لوٹی آئی بچاری، ہرچی ملکہ و ہرچی تو بلوٹے من ترا دوں۔ خواجہ یاقوت ءَ گوشت، گوں ما شرط کنے، وقتے بہ شہر گلریز رپتے، منا وتی خواجہ باشی وتی کنے؟ ملکہ ءَ گوشت، شریں۔ ملکہ ءَ گوشت، باز شریں۔ برو قلمدان ءَ بیار۔ کنیزاں قلمدان آورت۔ جنک ءَ لکت، قربان خاک پای جواہر آسای مبارکت شوم۔ یعنی کنیزاں قلم و کاغذ، قلمدان واجہ قلم و کاغذ ءَ گوشاں۔ آرت جنک ءَ لکھے وتی پت سرا چٹی لکھتے۔ قربان تی ہاک پاد ءَ بباں، جواہر رنگیں مبارک ببی ترا۔ دوشی ہر کسے بہ تماشاخانہ ءَ رپتہ، تعریف بازیں چہ تماشاخانہ ءَ کتگے کہ در اے چند سال من تماشاخانہ ندیتہ، چونکہ من چہ تئی نظر ءَ دے کپتگوں، چند روچ دگہ تئی خدمت ءَ چہ من مرخص بوں روں۔ لیکن سک باز دلوں لوٹی تماشاخانہ ءَ بگندوں۔ اجازہ بدے انشپی بہ تماشاخانہ ءَ بروں بیاؤں۔ و نامہ سری بست، بہ دست خواجہ یاقوتی دات و گوشتی، ببر منی پت ءِ خدمت ءَ جواب ءِ نامہ ءَ بیار چٹی ءَ گا۔ نہ؟ کاغذ جواب ءَ بیار چٹی ءَ کہ لکھتا داتگ تی۔ واجہ خواجہ یاقوت ءَ واجہ نامہ زرت و چٹی بہ خدمت پوتشاہی برت۔ پوتشاہ گوشت، خواجہ، منی چک چطوریں؟ چے کنگیں؟ خواجہ یاقوت ءَ گوشت، عرض کو الحمدللہ، سر بہ دماغ، یعنی شریں سرحالیں۔ و اے عریضہ، اے نامہ لکھتہ، چٹھی لکھتہ منی داتہ۔ پتر شاہ ءَ واجہ نامہ گپت، وانتی، کندتی، قلمدانی لوٹت و گوشہ و نامہ لکھت و واجہ گہ مہری کو بستی، نوشتی، نامہ توکا گوشی لکھتی، فرزند عزیز، خواہش کنوں بہ تماشاخانہ کہ روئے، بروئے، باز شریں۔ انشپی تو من گوشوں بیا تئی واسطہ جاگہے معین بکنند۔ بیا تماشا بکن۔ پرچے زی تو نیاتکئے؟ البتہ انشپی بے تو کہ بے تو سپاہی نیستینی۔ کاغذ دپی بند کو، پاکتی ءَ کتی، دست خواجہ یاقوتی دات و رپت ڈنا۔ رپت ڈنا بہ سر تخت نشت۔ یکے چہ محرماں طلبتی وتی غلاماں محرمیں پادشاہ لوٹائینتی آتک و گوشتی، گوشتی، برو من تماشا خانہ ءَ بہ خواجہ کاووس ءَ بگوش، انشپی فرخ لقا بہ تماشا خانہ ءَ کئیتیں۔ یک غرفہ ای کہ چہ تمام غرفہاں چہ تمیزتریں، روبرویں، روبروتریں کہ بہتریں، ہمائی ءَ بگو زینت بدے، بسمبہینیتی و آئی ءَ با شخص ءَ زینت بدے غرفہ ءَ۔ آ شخص بہ تماشا خانہ رپت، بغل گوش خواجہ کاووس یہ چیزے پیغامی گوشت۔ خواجہ کاووس ءَ عرض کو، برو عرض بکن، بہ چماں اڈی کنیں۔ ناگہان دل امیر ارسلان ءَ ایر رتک۔ رپت بہ خواجہ کاووسی گوشت، اے مردا تئی گوش کرا چے گوشتہ؟ خواجہ کاووس ءَ گوشت، تا مژدہ انعام منا مدئے، من نگوشوں۔ امیر ارسلان ءَ آئی قسم دات۔ خواجہ کاووس ءَ گوشت، انشپی ملکہ بہ تماشا خانہ ما آیگیں۔ پادشاہ ءَ مردم دیم داتہ کہ جاہ معین بکنوں، تو ہم باید خدمت بکنے، برو آ غرفہ ءَ دیم پہ دیمی ءَ جارو بکن و زینتی بدے۔ امیر ارسلان نزدیک بیتہ کہ جان آئی، نفس آئی جان ءَ چہ در بیئے۔ بے اختیار زمین ءَ نشت و زمین ءَ خدائی سجدہ کو، خدای ثنائی کت و سجدہ ای کت و گوشتی، بدین مژده گر جان فشانم رواست، کہ این مژده آسایش جان ماست۔ ہمے پیما گوشی، گوشتی، دامان آئی ءَ وتی سرین ءَ بست و خاک آ غرفہ گوں مژاں چمے، یعنی برواناں گوں، گوں مچاچاں چمیگاں، یعنی جاڑوی کو آ اتاگ۔ غرفہ یعنی ہنچو گوں چمے برواناں گوشی جاڑوی جتہ و دست سنبل، زلف، جاروبی کتہ، گلاب، گلابی پاش، یعنی گلابی رتک ہمے غرفہ توکا۔ عطری چہ آس در چیان توکا، آس جان توکا روکی کو، عود و عنبر و زعفران رتکی و پرش حریریں زرنگاریں پچ کو، 40 چراگی آویزان کت و درستیں لامپاں میز سرا و تحت سرا و صندلیانی سرا پریچتاں و گلدانی تمام پر گل کتاں، آویزانی کتاں، لونجانی کتاں و لامپ و میز نیمکت درو چو سمبہینتنتی، پر گلی کتاں، میز سرا ایر کتاں۔ لیکن ہید چو گلاب چہ راستی نیمگا، چہ چپی نیمگا در حال رچگا۔ زلف و مید آئی سرے از بس کہ گرد و گبار ہنچو سبکاں، گرد و گبار پہ آئی ماش جان سرا رتکگا، سرا خاک و گرد ہاک و کجا اور رتکگا داں اسرا غرفہ چو مثل بہشتا سمبہین۔ نزدیک اسرا در غرفہ بست و چہ تماشاخانہ ڈنا رفت۔ وتارا بہ حمام رسینتی۔ زلف وت سرمیدی بہ مشک و گلاب گنا شستشو داتاں۔ چو مثل ماہ، ماہ و روچ کہ گروک وراں چہ حمام ڈنا اتک۔ جوڑی گدی قیمتییں گورا کو۔ زلفی چو مثل دستہ یا سنبلے پیما چار طرفا وتی کوپگانیگا رد کنتی و مشک و عنبر بہ وتی جت و وترا سمبہیندی چو یک بہشت غلامانی پیما و بہ تماشاخانہ رپت۔ خواجہ کاووس و ایدگراں حیران منتاں۔ ہنچیں حسنے چہ امیر ارسلان ء مشاہدہ کو دیتہ کہ عقل آنی حیران بیت، تعجب ء کت۔ گوں وت ء گوشت، گوں وت ء گوشت، خدایا چہ اندازہ حسن و خوبصورتی و خوشگلی بہ اے بچکا داتہ۔ امیر ارسلان دگہ پہ سر پاد وت بند نہ بیت۔ چہ خوشحالی ء وتی پوست توکا جا نہ گپت۔ چو مثل گوشی جاہلاں، گنوکاں راہ رپت۔ نہ پہمیتی گوں کیا مثلا ہبر کنگیں، گوں کیا زبان گونا حال ما کنگیں۔ شی بہ گوشم مژدہ وصل از در و دیوار می‌آید، دلم هم می‌تپد البته امشب یار می‌آید۔ بہ خواجہ کاووسی گوا پدر، اے چہ حالتے ہستیں کہ من احساس مکنوں نزدیک ہستیں جان چہ بدنا در بر، نفسوں چہ بدر برو۔ اے طالع ناسازگاریں منی مدد نکن۔ ہرگز من گمان نکتہ کہ چم منی بہ جمالا منی یارئیگا روشن بی۔ خواجہ کاووس ء گوشت، جوان، بخت ء تئی یاری کتہ، و الا در اے چند سال ہچبر ملکہ بہ تماشاخانہ نیاتکہ بیتہ۔ اے چہ تئی طالع ء تئی بختا بیتہ، چشیں اتفاقے بکپی۔ ہنی برو چراگاں گرپیگاں روشن بکن۔ امیر ارسلان گوشتی، ہمے پیمشی، گهی باشم از ابر دیدگان آب، گهی از مژگان برویم خاک ره را۔ گوشی، من باید انشپی جان نثار تماشاخانہ بکنوں۔ واجہ پندک بہ دست گپت، بہ گرپیاں برزا رپت، چراگانی تمام روشن کتاں و اینگو کاری کو، اینگو وتی دل توکا شعری عاشقانہ وانت، بہ خدمتا مشغول بیت۔ منتظر ہستہ و منتظر ہستہ، چمی ہمیشہ پہ درا وصل اتاں، چارگا بہ در نیمگا۔ گوشی، خبرم رسیده امشب بر یار خواهی آمد، سر من فدای آن ره که سوار خواهی آمد. به عیادتم، به عیادتم نگار را قدمی تو رنجه فرما، پس از آن که من نباشم به چه کار خواهی آمد. ہمے پیما عرض کت واجہ کلیپ مزن بی۔ من نزاناں دومی کلیپ 28 دقیقہ ایں۔ 28 ایں، 38 ایں واجہ۔ اور 28 ایں۔ چونڈو کہ جنی دا ملکہ کہتے ہیں یا کلمڑ باندا شپ۔ شما اشکتا بلے خیر۔ نی ہمشی ہمشی عرضی کو ملکہ آپاک فاروق لقا پرنگی ہمے کہ خواجہ یاقوتا چہ پوتشاہ دستخطی برت، نامہ چٹی برت، ملکہ چہ مضمون نامہگا اطلاعی رسے، سک باز خوشحال بیت کہ چہ خوشحالی وتی پوستا جا نگپت۔ فوراً خلعت زرنگاریں بہ خواجہ یاقوتا داتی و وت در کمال در دماگی بہ تختا نشت، لیکن 3 ساعت، لیکن ساعت بہ ساعت عشق الیاس پرنگی پہ دلا فاروق لقای گیشتر بیان بی۔ وتی ہرچی لوٹتی کہ آئی کہ خیالا چہ غافل بی، ممکن نبیت۔ ہر ساعت اشی گوابزا دندز کا محبت گا بہ دلا آیگا نیش جا، مثلاً ڈنگی جا۔ ہر چی لوٹتی وترا آرام بگیری، وترا کنترل بکن، نہ تونتی وترا، لوٹتی وترا کنٹرول بکن، عشق گیشتر بو، مہر محبتی گیشتر بو۔ گوں وت گوشتی، اے دل غافل، ہون ببے تو کہ ہر ساعت یک دنبا تو روئے، تو نی دگہ کئے، چونیں عاشقی تو؟ یعنی ہر ساعت دنبال یک دگہ روئے۔ اے چہ حالی کہ منا ہستیں؟ ہاں؟ گاہے تو عاشق امیر ارسلان بئے کہ شپاں داں صبح آئی جدائی ءَ واب نیستیں۔ روچ و روچا ہم نہ تونے آرام و قرار ترا ببی۔ ہنو ہم بہ محض کہ اشکنگ نام یک قہوہ چی یے، دل و دین چہ دستا تیگا شتگاں۔ ہرچی لوٹتی کہ بزانتیں کہ آیا امیر ارسلان گیشتر دوست داری یا الیاس قہوہ چیا؟ متوجہ نبیت کہ نتونتی تشخیص بدنتیں، بگندی کہ ہر دوئیناں یک اندازہ لوٹی۔ تعجبی کت، حیران بیت، لیکن ہرچے چہ آہاں، چہ خواجہ سرایاں و غلاماں کہ بہ تماشا خانہ رپتہ بیتگتاں، بہ خدمت ملکہ آتکاں، ہر یکیا چہ الیاس پرنگیا بہ یک نوع، بہ یک طریقہ تعریف کو و توصیف کو، باز، باز تعریف امیر ارسلان کو کہ دل ملکہ بیچارہ خون بیت۔ و گوشتی، ہر کہ راست ترا چی، یا صنم، یا صنم، از خلق جهان می‌شنوم، این صنم کیست که عالم همه بتخانهٔ اوست۔ و شما گوش یک دقتیں، موشم پچ نہ بلکہ نہ، ہمیں خاطر ہم بند کن۔ سلامت باتی۔